السلام عليكم إخواني أخواتي، مرحبا بكم في قناتكم الحياة مدرسة مع أم محمد. إن شاء الله نتمنى أنكم تكونوا بأحسن الأحوال وبصحة جيدة. إن شاء الله اليوم عندنا بعد التمارين، عندنا دي زيكزارسيس، وهاد لي زيكزارسيس اللي عندنا اون دوا كومبليتي. كما كنشوفوا هنايا عندنا قالوا لك في ليكزارسيس كومبليت لي مو، نكملوا الكلمات باغ اون او اون، بأون أو أون. إذا هنا عندنا جوج ديال الاختيارات. عندنا هنا خصنا نكملوا الكلمات سوا بأون اللي كتكتب أن ولا أون اللي كتكتب أن. كنا قلنا قبل أن هادو كيتنطقوا عندهم نفس النطق، ولكن كاين الفرق في الكتابة، وذلك لأن هادو عندهم واحد القاعدة، هذه عندهم واحد القاعدة. دونك إذا بلا ما نحرق لكم المراحل غادي نبداو على بركة الله. دونك هنا عندنا كما كتشوفوا معايا هنايا عندنا جمل، غنبداو بقراءه الجمل وديك الساعه غادي نشوفوا. هنا عندنا هاد النقط هنايا كما كتشوفوا معايا. دونك هاد النقط اللي خصنا نحطوا فيهم سوا اون اللي با ان ولا اون اللي با ام. واذا نبداو اول حاجه بقراءه الجمل ومعرفه المعنى ديالها. S'il fait beau dimanche, nous irons nous promener à la campagne. S'il fait beau إلا كان الجو زوين، إلا كان الجو زوين. s'il fait beau dimanche يوم الأحد. nous irons غنمشيو، هذا لو فيرب aller في الفوتور. nous irons nous promener غنمشيو نمشيو نتمشاو، nous promener ولا نتساراو à la campagne. à la campagne في العربية à la campagne. d'accord. l'essentiel dans la vie est d'être en bonne santé. l'essentiel dans la vie، الأهم الحاجة الأساسية في الحياة dans la vie est d'être en bonne santé، هي تكون بصحة، santé بصحة جيدة، bonne santé. d'accord. ce midi au menu c'était purée et jambon. ce midi شنو هي ميدي؟ ميدي هي في وسط النهار، هي 12 ديال النهار. ce midi او منو، في المنيو ديال الماكله ديال الاكل عندنا داك المنيو اللي كناخذو الا بغينا نعرفوا شنو بغينا ناكلو. سيتي شنو كان عندهم في المنيو؟ سيتي بوري. بوري هي البطاطا كتكون مسلوقه وكتكون معجنه، هذه كتسمى لا بوري. سيتي بوري اي جامبون. جامبون هو اللحم ديال الخنزير. دونك ce midi au menu c'était purée et jambon. اذا غنعاودوا القراءه ديال الجمل. s'il fait beau dimanche, nous irons nous promener à la campagne. S'il fait beau dimanche, nous irons nous promener à la campagne. L'essentiel dans la vie est d'être en bonne santé. L'essentiel dans la vie est d'être en bonne santé. Ce midi, au menu, c'était purée et jambon. Ce midi, au menu, c'était purée et jambon. اذا غنعطيكم واحد المهله من التفكير باش هنايا غادي تحدوا واش غادي تكتبوا ام ولا ان في هاد الكلمات هادو. اذا غنشوفوا دابا الاجوبه. فوالا دونك الجواب هنايا s'il fait beau dimanche nous irons nous promener à la campagne. اذا هنا علاش قلنا كومباني درناها ب ام وما درناش ان باغ اكزومبل؟ علاش درنا ام؟ علاش؟ لان هنا عندنا بي، وملي كتكون عندنا هاد بي ديما خصو يكون ام هي اللي تكتب ماشي ان. هنا سونتي اللي هي الصحه، سونتي هنا كتبناها ب ان. علاش؟ لان ما متبوعاش ب بي ولا ب بي ولا ب ام، دونك غنكتبوها ب ان. لا ميم شوز بالنسبه جامبون. جامبون هنا كما كنشوفوا هنايا عندنا بي، دونك باش عندنا بي هنا ضروري خصنا نكتبو ام. La postière a apposé un tampon sur les timbres. La postière اللي هي ساعية البريد a apposé دارت، يعني دارت داك الطومبو. راك عارفين نتوما الطومبو في لي تامبر، دارت طومبو sur les timbres. d'accord. sur les timbres. Le paysan travaille dans son champ. Le paysan travaille dans son champ. Le paysan اللي هو الفلاح كيخدم في لو شون ديالو اللي هو في الحقل ديالو.
Le tambour, اللي هو الطبل, le tambour est un instrument de musique. Le tambour est un instrument de musique. Je répète, la postière a apposé un tampon sur les timbres. Le paysan travaille dans son champ. Le tambour est un instrument de musique. La postière a apposé un tampon sur les timbres. Le paysan travaille dans son champ. Le tambour est un instrument de musique. D'accord? إذا نعطيكم مهلة للتفكير. إذا كما كتشوفوا معايا هنايا دونك لا بوستير ا ابوزي ان طامبون سور لي تامبر. دونك لو طامبون كيفاش كيتكتب ا ام باسكو ديجا حنا عندنا لو بي هنايا اذا كنكتبوا ا ام لو طامبون ولا ان طامبون. داكوغ دونك لو بيزون ترافاي دون سون شون. لو شون اللي هو الحقل. دونك لو شون كيسكولنا هنايا عندنا لا ليتر بي. لا ليتر بي هنا دونك خصنا نديرو قبل منها ا ام لان فاش كتكون عندنا بي ولا كتكون عندنا لا ليتر بي ولا لا ليتر ام ديما كنكتبوا ا ام داكوغ قبل. دونك شون ا ام. لو tambour لا ميم شوز عندنا لا ليتر بي دونك غادي نكتبوا ان. لو tambour est un instrument de musique à percussion. D'accord? إذن Mon petit frère dort paisiblement dans sa chambre. Mon petit frère خويا الصغير كينعس شنو paisiblement بسلام. هي بسلام paisiblement dans sa chambre في الغرفة ديالو. Je laisse fondre un carré de chocolat sous ma langue. Je laisse كنخلي fondre دوب. كنخلي الدوب شنو كنخلي الدوب كنخليه يذوب ان كاري دو شوكولا واحد سميتو واحد الطرف ديال الشوكولات ان كاري اللي هو مربع ديال الشوكولاته سو ما لونغ تحت شنو هي لا لونغ اللي هي اللسان ديالي تحت اللسان ديالي هي لا لونغ. دونك هنا عندنا شامبر وهنا عندنا لونغ. دونك هنا غنعطيكم مهله ديال التفكير باش تشوفوا الجواب باش نخليكم تعرفوا الجواب. إذا كما كتشوفوا معايا هنايا mon petit frère dort paisiblement dans sa chambre AM parce que déjà عندنا la lettre B. Je laisse fondre un carré de chocolat sous ma langue. Donc la langue هنايا AN parce que ماشي متبوعة elle n'est pas devant B ou bien P ou bien M. donc عندنا AN. d'accord voilà. نشوفوا هنايا عاوتاني عندنا هنايا des mots. عندنا une ambulance, un champion, le dimanche. une ambulance اللي هي l'ambulance كنعرفوها كامله. un champion اللي هو هو الشامبيون ما عرفتش نقولوا بالعربيه. لو champion اوكي. لو dimanche هو يوم الاحد. داكوغ لو champion هو البطل. استسمح champion هو البطل. اذا هنا غادي نشوفوا نلاحظوا هنايا وغنشوفوا باش غادي نعمروها واش ب ان ولا ام. إذا هنايا عندنا une ambulance أكيد غنديرو AM puisque le AM est devant le B. un champion la même chose AM parce qu'elle est عندنا elle est devant la lettre B. et le dimanche هنا عندنا AN parce qu'elle n'est pas devant P ou la B ou la M donc ما عندناش مشكل. هنا عندنا l'orange grand une plante. l'orange grand une plante. يلا فازي نعطيكم لورانج اللي هو اللي هو الليمون. غران اللي هو كبير. اون بلانت اللي هو العشبه. اذا كما كتشوفوا معايا لورانج هنا غنكتبوها ب ان. هنا ما عندناش بي ولا بي ولا ام. لا ميم شوز بالنسبه للغران و لا ميم شوز بالنسبه اون بلانت. Encore هنا عندنا devant 40 la jambe. devant
40 la jambe. دونك devant هي أمام، 40 هي 40، la jambe اللي هو ساق. devant 40 la jambe. devant 40 la jambe. إذا نشوفوا الجواب. فوالا عندنا devant هنايا AN 40 AN la jambe AM parce qu'elle est devant la lettre B. D'accord? Une amande, la branche, le champ. Une amande, la branche, le champ. Une amande, هنا une amande اللي هو لوز. Donc une amande, la branche اللي هو الغصن، لو شون اللي هو الغناء. دونك هنا ديما كنشوفوا شنو تابع، يعني شنو هي لا لتر اللي تابعه باش نقدروا نحددوا شنو غادي نكتبوا في هاد النقط هادو، واش ان ولا ام. اذا نشوفوا فوالا اون اموند ان سي بيان باسكو هنا ما عندناش لي لتر سبيسيفيك اللي هما بي بي و ام. La branche la même chose عندنا هنايا la lettre C و le champ هنايا la même chose هنا عندنا la lettre T. دونك ماشي مشكل، ما عندناش مشكل هنا. دونك فوالا شكرا لكم بزاف على التتبع ديالكم، وان شاء الله نتمنى انكم كتستافدوا معنا. هذه هي اهم حاجه بالنسبه لنا حنايا. شكرا لكم بزاف على التشجيعات ديالكم، وشكرا لكم بزاف كثيرا على الدعوات ديالكم. بارك الله فيكم، ودعيو معنا بزاف بزاف بزاف، حنا محتاجين الدعوات ديالكم. بارك الله فيكم، شكرا لكم بزاف. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.